Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah walhamdulillah wassalatu wassalamu ala sayyidina wa habibina Muhammad ibn Abdillah. Allahumma salli wa sallim wa barik ala sayyidina wa habibina Muhammad اللهم صل عليه وعلى آل سيدنا محمد اللهم صل عليه وارض اللهم عن صحابة سيدنا محمد اللهم صل عليه واغفر لأمة سيدنا محمد اللهم صل عليه واجبر أمة سيدنا محمد وتجاوز عن أمة سيدنا محمد كرامة لسيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم. أما بعد، مكرمون الأفاضل، صاحب هذا المجلس شيخنا الشيخ إقبال خان، نسأل الله أن يمده بالصحة والعافية وطول العمر. مشايخنا الكرام دكتور دمياطي، نسأل الله تبارك وتعالى يحفظه وأن ينفع بعلومه الشريفة. حبائب الكرام ذرية النبي صلى الله عليه وآله وسلم، نسأل الله تبارك وتعالى أن يمدنا بمددهم وأن ينفعنا بعلومهم الشريفة، آمين يا رب العالمين. Alhamdulillah, beliau telah memuji dengan keagungan Allah, kebesaran Allah, dan juga beliau menyampaikan sholawat kepada baginda Nabi Muhammad SAW dan selalu mendoakan mudah-mudahan Allah ampuni seluruh umat Rasulullah SAW, berikan keberkahan hidupnya dan berikan semuanya manfaat ilmu-ilmunya, terutama guru-guru kita yang telah hadir semua. Beliau sudah sebutkan sebagai takdiman ikraman. يا أيها الكرام، الشيخ طلب منا أن نتحدث عن القرآن. القرآن له فضائل كبيرة، أعظم فضائله أنه كلام الله عز وجل، المعجز والمعجز بكلامه والمتعبد بتلاوته، فهو أشرف كلام وأفضل كلام لأنه كلام الخالق جل وعلا. Baik, malam ini akan menyampaikan tema tentang fadilah keutamaan Al-Quran. Al-Quran adalah salah satu kalam Allah, ayat-ayat Allah Subhanahu wa Ta'ala yang membacanya bernilai ibadah di sisi Allah Subhanahu wa Ta'ala. Tidak hanya pahala bagi yang membacanya, tapi mukjizat yang terus akan sampai sepanjang masa. والقرآن الكريم من فضائله أيها الكرام أنه شفيع للعبد، شفاعة في الآخرة، وهذه الشفاعة تدخل العبد يوم القيامة في أعلى درجات الجنان. قال النبي صلى الله عليه وآله وسلم: القرآن والصيام يشفعان للعبد، فيقول القرآن: أي رب منعته النوم والراحة في الدنيا فشفعني فيه، فيشفع له فيدخله الجنة. Al-Quranul Karim ketika saya dibaca akan memberikan syafaat bagi pembacanya. Bahkan dalam hadis disampaikan Al-Quran dan puasa dua-duanya akan memberikan syafaat kepadanya. Al-Quran akan berkata, akan memohon dan meminta kepada Allah Subhanahu wa Ta'ala dengan bahasa Quran, ya Rabb, dia telah melakukan apa yang menjadi perintahmu dan dia juga meninggalkan semua laranganmu karena dia tahu dengan membaca ayat-ayatmu itu. Sampai di sini. Wal Qur'anu hujjah, imma hujjatan li sahibihi wa imma hujjatan alayhi wal iyad billah. فيكون القرآن حجة لمن تمسك بهدي الله واستمسك بهدي النبي صلى الله عليه وسلم. يكون القرآن حجة لمن عمل بأحكام القرآن. يكون القرآن حجة لمن تخلق بأخلاق القرآن. Dan Al-Quran pun menjadi hujjah
menjadi dalil, menjadi salah satu bukti bahwa ada hukum-hukum Allah, ayat-ayat Allah, syariat Allah, semua dihimpun di dalam Al-Quranul Karim. Bahkan sebagai tanda kenabian Rasulullah SAW dengan mujizat Al-Quranul Karim. لكن أيضا في المقابل يكون حجة على صاحبه إذا لم يعمل بآيات القرآن، لم يتخلق بأخلاق القرآن، بل قام بهجر القرآن، لم يتلو القرآن الكريم، يكون حجة عليه والعياذ بالله. Baik, kemudian Al-Quran pun menjadi hujjah bagi mereka yang membacanya, yang mengamalkannya. Maka seseorang itu sungguh akan menjadi tercela atau rugi ketika mereka paham dengan Al-Quran tapi ternyata menyalahi dari isi Al-Quran itu sendiri. لذلك سيدنا النبي عليه الصلاة والسلام أمرنا بقراءة القرآن، قال اقرأوا القرآن، اقرأوا من فعله، قرأ يقرأ قراءة وهو فعل أمر، اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. ما معنى لأصحابه؟ لم يقل النبي عليه الصلاة والسلام شفيعا لقارئه، شفيعا لتاليه، قال لصاحبه، ولها معنيين. المعنى الأول مصاحبتك لابد تكون للقرآن الكريم، أينما جلست في حلك في ترحالك في سفرك لابد يكون لك ورد مع القرآن الكريم، يكن القرآن بمثابة الصاحب الرفيق لك في طريقك. قال والأمر الثاني لأصحابه، قال الذين يهتدوا بهدي القرآن، قال لأن النبي عليه الصلاة والسلام بين لنا في حديث الجليس الصالح والجليس السوء، قال والصاحب قال هو الرفيق هو الجليس، فأعظم رفيق لك قال من تأخذ منه أخلاق طيبة، وأعظم من تأخذ منه الأخلاق والعبادات قال صحبة القرآن. Baik, Rasulullah SAW memerintahkan kepada kita semuanya untuk senantiasa membaca Al-Quranul Karim. Dalam hadis beliau sampaikan, Iqra'ul Quran fa innahu ya'ti yaumal qiyamah syafi'an li ashabi. Baca Al-Quran karena Al-Quran akan menjadi syafaat untuk kita, untuk li sahibi, yaitu untuk orang yang membacanya. Kemudian siapa sahib yang dimaksud di dalam hadis ini? Mereka adalah orang yang selalu membacanya, kemudian memahaminya, mengamalkannya, bahkan Al-Quran pun menjadi akhlaknya. والقرآن يا كرام لابد لنا أن نقرأه ونداوم على تلاوته، لأنه سبب لنزول الرحمة، سبب لنزول السكينة. قبل قليل صلينا العشاء وشيخنا قرأ فينا سورة الكهف، وسيد بن حضير أحد صحابة النبي صلى الله عليه وسلم كان في سفر لكن كان مصاحب للقرآن. عندما تعب من سفره جلس ربط الفرس وجلس تحت شجرة يقرأ سورة الكهف. قال فإذا بغمامة بيضاء نور تنزل، قال فالفرس خاف ووجل وهرب. سيدنا أسيد لما رأى المنظر خاف، ما هذه الكتلة النورانية التي نزلت؟ فذهب فأخبر النبي صلى الله عليه وسلم، فقال النبي صلى الله عليه وسلم تلك السكينة نزلت مع الملائكة لسماع القرآن، وهذا المجلس قرأت فيه سورة الكهف، ونحن يقينا على قول النبي صلى الله عليه وسلم أن السكينة ونورانية الملائكة نزلت ببركة القرآن الكريم. إذا أردنا سكينة للقلب لابد لنا أن يكون لنا ورد مع القرآن. إذا أردنا أن تكون لنا سكينة بالحياة وعدم مشاكل علينا أن يكون لنا ورد مع القرآن الكريم. إذا أردنا أن تكون بيوتنا فيها سكينة قال علينا أن نقرأ ونعلم أبناءنا تلاوة القرآن الكريم في البيوت. Subhanallah, Al-Quran Karim menjadi asbab turunnya rahmat Allah Subhanahu wa Ta'ala. Bahkan dalam hadis yang panjang juga, dalam satu riwayat itu
tidaklah seorang kaum mereka duduk untuk membaca Al-Quran Karim illa nazilat alaihim sakinah, kecuali Allah akan turunkan ketenangan, wa haffathumul malaikah, dan malaikat akan meliputinya. Kemudian wa wasiyatuhumur rahmah, rahmat Allah diturunkan untuknya, wa dzakarallahu fi man indah, dan Allah membangga-banggakannya, menyebut-nyebut nama orang-orang yang membaca ayat-ayatnya. Lalu Al-Quran itu pun akan menjadi sebab ketenangan dalam rumah tangga kita, akan menjadi kedamaian dalam keluarga kita. Ingin tenang, ingin damai, maka bersama selalu dengan Al-Quranul Karim. Al-Quran huwa sabilul hidayah. Al-ummah fi uzuf an Al-Quran, qalil man yaqra Al-Quran. Sabab al-hidayah, البشرى في الدنيا والآخرة بالقرآن الكريم، الأجر العظيم بالقرآن. ماذا قال ربنا في سورة الإسراء؟ إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. طريق الهداية بالقرآن، طريق الرحمة بتلاوة القرآن، طريق البشرى والفوز في الدنيا والآخرة بالقرآن. الأجر العظيم لا يناله الإنسان إلا بتلاوة القرآن الكريم. Al-Quran juga sebagai sumber hidayah, sebagai jalan untuk meraih kebahagiaan dunia, kebahagiaan akhirat. Dan al-fauza akan menjadi keberuntungan, kesuksesan bagi mereka. Siapa sukses dunia, sukses akhirat, bahagia dunia, bahagia akhirat, orang yang selalu bersama Al-Quranul Karim. Ya kiram, سيدنا الإمام النووي ماذا قال عن القرآن؟ الأمة الآن في هجر للقرآن. قال كنا نتعلم القرآن ونحفظ القرآن، فإذا أتقنا القرآن وحفظنا القرآن تعلمنا الفقه والحديث دون الانشغال عن القرآن. حتى العلماء في الفقه في الحديث في علومهم قال كانوا لا ينشغلوا عن القرآن. ولذلك ورد عن مولانا الإمام الشافعي أنه كان يقرأ القرآن في رمضان 60 ختمة، يعني في غير رمضان ما كان يقرأ. قال كان يقرأ ممكن في الشهر يختم 4 أو 10، لكن في رمضان كان يختم القرآن 60 ختمة. قال وهذا كناية على إيه؟ تمسك الأمة قديما بالقرآن الكريم واهتدائهم بالهدي القرآن الكريم، لأنهم يعلموا أن أعظم مصيبة للأمة قال هي ترك القرآن الكريم. Subhanallah, kita semuanya hendaknya belajar Al-Quran. Bagi yang belum bisa membacanya, yang sudah mampu bacanya, ayo kita memahami makna arti dari Al-Quran itu. Yang sudah paham, ayo kita menghafal Al-Quranul Karim itu. Sebab dengan menghafal itu kita akan merasakan keasyikan, kenikmatan dalam membacanya, dalam memurajaahnya. Bagi Imam Syafi'i, Imam Syafi'i radhiyallahu anhu, beliau saking asyiknya, setiap di bulan Ramadan beliau menghatamkan Al-Quran sittin, sampai 60 kali khatam. Jadi siang khatam sekali, malamnya khatam sekali. Nah kita mungkin kalau nggak bisa 1 bulan sekali khatam Quran, ya mungkin 2 bulan sekali. Nggak bisa 2 bulan, 3 bulan, nggak bisa 3 bulan, paling nggak setahun sekali. Nggak setahun nggak sekali, nggak bisa, kebangetan namanya. صلى على النبي محمد. سيدنا عثمان بن عفان قتل وهو يقرأ القرآن، كان له كلام عظيم يحتاج منا إلى تدقيق. قال سيدنا عثمان والله لو طهرت قلوبكم ما مللتم من كتاب الله. لو القلوب الإنسان إذا أراد أن يعرف قلبه طاهر أم غير طاهر، قال لابد أن يعرض نفسه على القرآن، على تلاوة القرآن.
على حب سماع القرآن الكريم. لو طهرت قلوبكم ما مللتم من تلاوة القرآن. لذلك يا كرام، شوف القرآن علامة لطهارة ونقاء القلب. وأعظم مصيبة للأمة قال عندما الأمة تهجر القرآن فينزع القرآن من بين الأمة والعياذ بالله. Al-Quran pun akan menjadi cahaya dalam hati. Maka musibah yang terbesar bagi umat itu ketika mereka sudah meninggalkan Al-Quranul Karim. Bahkan dalam hadis Rasulullah pernah diminta oleh seorang sahabat, "Ya Rasulullah, bagaimana cara mengkilatkan, membeningkan hati kami yang kotor ini ya Rasulullah?" Apa kata Rasulullah? "Aksiru tilawatil Quran." Perbanyak olehmu dengan membaca Al-Quran, maka akan bening hatimu itu. فالنبي صلى الله عليه وسلم حذر الأمة إذا هجرت القرآن. بل ربنا في سورة الفرقان سمى الهاجر للقرآن الذي ما يتلو القرآن ما يعمل بالقرآن بأنه عدو للنبي صلى الله عليه وسلم. وقال الرسول، شوف ما هي الشكاية اللي بيشكيها النبي عليه الصلاة والسلام عن الأمة. وقال الرسول يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. طب ماذا سماهم ربنا بالقرآن؟ وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين. الذي يهجر تلاوة القرآن، ما يقرأ القرآن، ما يعمل بهدي القرآن. شوف القرآن ليس أنا الذي سميه، النبي شكا لربي يا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. ماذا سمى القرآن الهاجر للقرآن؟ عدو ومجرم. لذلك يا كرام النبي عليه الصلاة والسلام في تحذيره قال في آخر الزمان ولينزعن القرآن من بينكم. آخر فتنة في الأمة تعيشها قال أول شيء ينزع من الأمة الأمانة والحكم، وآخر ما يرفع الصلاة ولا يصلين أقوام ولا دين لهم، ولا ينزعن القرآن من بينكم. قالوا يا رسول الله، الصحابة يتعجبوا كيف ينزع وقد قرأناه وحفظناه في قلوبنا وسطرناه في مصاحفنا؟ قال يسرى عليه في ليلة فلا يبقى منه إلا رسمه. اليوم شايفين الأمة، نرى الأمة نعلق المصاحف للزينة، نعلق مصحف في السيارة. تجد بعض المساجد، أنا كنت أدخل في الماضي في مساجد عندنا في فلسطين، تدخل على المسجد فترى المصحف عليه الغبار. كيف الأمة تريد نزول الرحمة ونزول السكينة وهي بعيدة عن نهج القرآن وعن تلاوة القرآن الكريم. Subhanallah. Bagaimana kita akan mendapatkan ketenangan, kedamaian dalam hidup kita sementara kita nggak pernah selalu bersama dengan Al-Quran. Maka bagaimana, lihatlah sahabat-sahabat kita, teman-teman kita di luar sana yang setiap saat, setiap waktu di atas kendaraan memegang Al-Quran. Ketika mau masuk masjid menunggu dan menanti iqamah, mereka mengubah dengan Al-Quran. Gimana nggak berkah hidup mereka? Lalu apa lagi yang harus Allah ajarkan dan Rasulullah tuntunkan untuk kita semuanya supaya kita menjadi keberkahan? Maka Al-Quran adalah solusinya, insyaallah. يا كرام، أخيرا كيف إحنا يكون لنا أوراد مع القرآن الكريم في بيوتنا، في خلوتنا، في جلوتنا. لابد يكون لك. بعض الناس يقول أنا ما أعرف أقرأ القرآن. قال النظر في المصحف عبادة. لو ما كنت تعرف تقرأ انظر إلى المصحف. النظر إلى المصحف عبادة. كيف القرآن هذا الكريم دائما يكون في بيوتنا، في أعمالنا، حتى الله سبحانه وتعالى ينمي لنا الخير. يعني أنا بلا مواراة أنا ذهبت الجمعة الماضية بعد الشيخ، ذهبت إلى سفر دعوة إلى جوا الشرقي، والمفروض أبقى حتى 23، لكن رجعنا بالأمس حتى نغتنم فرصة سماع القرآن. دائما عندما نذهب نقول لهم كل خميس في هذا المجلس تقرأ فيه سورة الملك في الركعة الأولى في المغرب، سورة الكهف، وسورة السجدة في العشاء،
الناس يغبطونكم على ما أنتم فيه من نعمة، لكن كيف هذه النعمة يا كرام تبقى معنا؟ قال إذا داومنا على تلاوة القرآن الكريم. فالله أسأل أن يحفظ هذا المجلس وأهله، ويجعلنا وإياكم ممن يتلو القرآن الكريم حق تلاوته، ويجعل القرآن الكريم ربيع قلوبنا، ويجعل القرآن الكريم حجة لنا وشافعا لنا ونورا لنا، وأن ننور بصائرنا بالقرآن ويرفع ذكرنا بالقرآن الكريم، ويجعلنا وإياكم مع السفرة الكرام البررة بحول الله وقوته. هذا والعفو منكم، ثم السلام عليكم ورحمة الله وبركاته. Terakhir beliau menyampaikan bahwa orang-orang yang selalu bersama Al-Quran akan merasakan kenikmatan dalam membacanya. Tidak hanya di luar sholat, tapi dalam sholat. Bahkan beliau menyebut Syekh ketika saat sholat maghrib yang dibaca adalah surah Al-Muluk. Kemudian saat sholat isya rakaat pertama baca surah Al-Kahfi, yang kedua surat As-Sajdah. Kenapa? Kok ringan dan mudah dilakukan? Karena terbiasa. Ya, kemudian terakhir beliau berdoa dan memohon kepada Allah Subhanahu wa taala, mudah-mudahan Allah Subhanahu wa taala jadikan Al-Qur'an jadi syafaat kita, cahaya dalam hati kita, cahaya yang menerangi dalam hati-hati anak cucu turun kita. Allah jadikan pelita dalam hidup kita, rumah tangga kita, keluarga kita, dan Allah jadikan penerang di alam kubur kita, dan Allah jadikan syafaat kelak di hari kaumnya. Demikian tema yang disampaikan Syekh, mudah-mudahan manfaat. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.